دپیمس ودی تری زی میٹھائی ڈبہ زو زور وین گو تای ہا از تاری کیز ہائی یان گو پائی چھین یٹک واوج اسس کوچ گلس تام س خبر کیا کیا اسس ونان یل تے یوت شوق اسو تو ہی گزے وسیت تے تی کھے میٹھائی تے یس خوش کرے تو سو روزان نیران گھر اتھے پہ آسان پن خیال مز گم مجھے گھر موج تھم چانہ خدمت خطر پکہ مے سن ہکت نا چینس مالس ماج سن بہتر یہ بس مال تی روز ٹھیک تل سا مت من ہاتم مالس مز نیر اٹھ ہے گو کیا تھی سمجھے سے موج گڈ مالس ماجہ بروہ کن چھ گپ گسان وشت گئی مے کوکر ہے تل سا بخش رشا دمے بوت وے بل بل یو تیم یور کھسے سوئی شالا کرنے آز روزا یاد گارس من یاد سو نک بو یینے میون یچ اور فکرے تار نا وے مے کیا کرتو تو کیا مے بہلو تو ظلم کرا من کیا تو وعدس وعد کرا یہ گو گٹ کر یہ گو توفا آزا تار نہ وے فکر یینی میون نہ چور آز کڈ نہ وے فکر آز نہ وے کی آز ہاوی فکر تارے نک نک کر نہ وے سوئے کوچا سوت سات کور آ سوت سات چھے نبی اج بھی ہبی گئے کلس گنڈن می دیو معافی دراصل چھن توئی زونی لائق کیا اشرا زونی لائق اس ما چھ زونی لائق گئی کلس گنڈن اس دیو معافی ہپ دم کرت نیرو تے نیون پنن کور واپس اے زونی زونی کرے کی نہ ہوئے گتی دفا زونی نیری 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 مول سے کر بخوال نیری رشا یا بلیا رشا گنو سے کلس اس تا لگوئی دے اس اس یزت کرم تھاشل نٹو نیرو لگو بلیا پک پوینس کیا دلیل کہیں نہ تو کیا سو بان کران او تور میں فکر ہے اور وقت ہوا تو اصلا میں دشمن باسان چلو یہ صحیح زونی تو کیا سوچا تو تو پہنے سو رہی گئی اس ٹھیک پوچھ رہا خدا سو بس تم آس لیکھم سانہ خطر رت ون سا مے ستی گھن زونی اخت سمکھم چون عخن صب تم ون زون ان زن استانس پہ تی وت اس گھو تور سوری یہ گھس ٹھیک و بہ کیا کر گس تو پرستوس مانے مے کت ون کر محلس بوز وت کیس کر کت بہ کیا کھوچان چھس کنس ٹھیک کھوچی محل تہ کرک دے وچ وچ کیا ون زن چھس بہ ڈان ہے تل سا بخش بہ جن ہوئی میانہ خدا کت تامس لوگ تھی کئی لگو تامس تامنس لجس بہ امس ہاں راج کرن راج یہ بن راج رنج یہ کر تہد یوت نا روشن یہ کر سم ہند نا روشن برہ کل ہش نوش پہ واریا ظلم کران بیس نوش ثبدم کر سہ برداشت کران بیس نسی ونان بیس آسان ہشن بیم مگر آز کل ہش تو نوش برابر ون اگر کن جائیں کان ہش کنس نوش ستاوان سہ نوش تم چیز برابر مقابلہ کران ویسے کیا جان
برہم زمان کن ازیک زمان ویسے اس برہم زمان ٹھیک مگر ونکس ہر کن زنان پنہ حق پائے بی تم خطر کت کن لڑن تیچ پائے تھی روزیو یتھے کن سن ڈرامہ سیریز وچان لائک شیئر کمنٹ سبسکرائب کر ضرور